السلام عليڪم دوستو جيئن ته مان آهيان زاهد علي ٿهيم توهان ڏسي رهيا آهيو زيڊ اي ٽي آفيشل دوستو اڄ جي هن ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندو هلان ته ڌرتي ٽي وي تي ڏاڍن جو ڏيهه ڊرامي کان پوء هڪ نيو ڊرامو اچي رهيو آهي جنھن جو نالو آهي زهر زندگي تمام بهترين ڊرامو آهي. هي ڊرامو سڀ ڊرامن جو رڪارڊ ٽوڙيندو. جي ها دوستو هن ڊرامي ۾ تمام بهترين سنڌ جا مشهور نالي وارا اداڪار آهن جن ۾ اسد خان قريشي، سيد نثار شاهه، ستار لاڙ مجو ۽ عباس گل اڏاڻو ۽ اميد علي ڪلوڙ ۽ پڻ تمام بهترين اداڪار هن ۾ ڪم ڪندا. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته هڪ ويڊيو ۾ ستار لاڙ عرف مجو چيو آهي ته هي ڊرامو سڀ ڊرامن جو رڪارڊ ٽوڙيندو جي ها دوستو هلون ٿا ان ويڊيو جي طرف. دوستو جي اگر توهان منهنجي يوٽيوب چينل تي نوان آهيو ته منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو لائيڪ شيئر ڪيو مهرباني دوستو الله پاڪ توهان کي خوش رکي سلامت رکي. هن جي لاء هڪ تمام وڏو چئلينج انشاء الله جيئن چيو اٿئي ته هي ڊرامو زهر زندگي سڀن ڊرامن جو رڪارڊ ٽوڙيندو انشاء الله ۽ مون کي يقين آهي ته تمام وڏو رائيٽر آهي ۽ هن جيڪي به ڪريڪٽر لکيا آهن اڄ اهو توهان سان گڏ مان به آهيان الائي ڪيترا اسان جي سنڌ جا کوڙ سارا اداڪارن کي ان ڊرامي مان هڪڙا نالا مليا جيئن مون کي نالو مليو مجوء جو.